السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز۔ بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں تہاڈا پیر ہووے، اتھاں تہانوں خیر ہووے، وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا۔ 640، 2009 ماڈل، نمبر وی لگا ہوئے، سمارٹ کارڈ وی بڑا ہوئے، بمپر وی نال ہے، سیلف سٹارٹ، زیرو بیٹری وی ہے۔ ٹائر وی تقریباً 10 توں 11 آنے ٹائر وی ہن، شو وی تقریباً 12.5 توں 13 آنے۔ انجن گیئر اس دا پورا 15 آنے ہوسی، میکینیکل چنگا ہوسی، فل ٹائٹ ہوسی۔ ایہہ ٹائٹ توجہ نال ڈیکھسو تے جلدی جلدی یار چینل کوں سبسکرائب کیتی آؤ، لائک کیتی آؤ، شیئر کیتی آؤ۔ یار اگاں ویڈیو ویوز نہیں آندے پئے، بہت کم آندے پئے۔ مہربانی کرو، جلدی جلدی چینل کوں سبسکرائب کرو۔ باقی دیکھو ٹریکٹر تے فیس بک پیج نوں فالو کیتا کرو لازمی۔ ایہہ دیکھ گھنو کنڈیشن تہاڈے سامنے۔ ایہہ 2009 ماڈل، ٹریکٹر چنگا ہے، میکینیکل چنگا ہے، حصے گیئر دا چنگا ہے، صاف ستھرا ٹریکٹر ڈیہدے پئے ہو۔ انشاءاللہ آسی مزہ، مکمل ویڈیو، قیمت بالکل مناسب ہوسی۔ تساں جس بن پاس آوے، میں نال رابطہ کرے تے گھن کے دیساں۔ ایہہ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے تے ایہہ ٹریکٹر فار سیل ہے۔ کنڈیشن ڈیہدے پئے ہو، 2009 ماڈل ہے، نمبر لگا ہوئے، میکینک چنگا ہے، تلے صاف ستھرا ہے، سکا سکا ٹریکٹر ہے، لیکنگ میکنگ بالکل کونی ٹریکٹر دے وچ۔ کنڈیشن تہاڈے سامنے آندی پئی ہے۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے، قیمت مناسب ہے۔ ایہہ دیکھ گھنو کنڈیشن، ایہہ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے، صاف تے ستھرا ٹریکٹر، انجن گیئر اس دا پورا ہوسی تے تسلی نال دیکھ گھنو کنڈیشن۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے۔ ایہدی قیمت تہاکوں ڈس دیواں کہ ٹریکٹر تساں دیکھ گھدا ہوسی، قیمت تہاکوں ڈس دیواں کہ قیمت، لوکیشن ضلع بھکر دی ہے، علاقہ نواں جنڈال ہے، اتھے کھلا ہے۔ باقی قیمت تہاکوں ڈس دیواں کہ قیمت ایہدی تقریباً، ایہہ ٹریکٹر دی قیمت مناسب ہے، تقریباً 17 لکھ ڈیمانڈ ہے، موقع تے کمی پیشی تھی ویسی، لیکن تہاکوں چنگے لگے تے آ کے گھن سکدے وے۔ کنڈیشن بہوں اچھی ہے، ٹریکٹر صاف تے ستھرا ہے، بہترین ڈیہدے پئے وے۔ انشاءاللہ آسی مزہ۔ قیمت 17 لکھ، موقع تے کمی پیشی تھی ویسی۔ تہاکوں نمبر ڈے ڈیندا، نمبر تے رابطہ کریسو، آویسو، گھن ویسو۔ ٹریکٹر ہے چنگا، تسلی نال دیکھ گھنو، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے تے باقی قیمت 17 لکھ ڈیمانڈ ہے، موقع تے کمی پیشی مزید ہی کرا دیساں۔ ایہہ گل نہیں کہ تھوڑی بہوں جیہڑی ہوسی، تھوڑی بہوں کروا دیساں، زیادہ کونی ہوسی۔ باقی کنڈیشن تساں دیکھ گھدی، ٹریکٹر دی لک دیکھ گھدی، ٹریکٹر ہے صاف تے ستھرا، میکینیکل وی چنگا ہے، حصے گیئر دا وی چنگا ہے، تلے اتے رنگ اپنا کھڑا ہے، جتنا کھڑا ہے اپنا کھڑا ہے۔ ٹوٹل جینوئن ٹریکٹر ہے، ترٹ بھن ٹریکٹر دے وچ بالکل کونی۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے، جس بھائی نوں پاس آوے، رابطہ کرے، آوے۔ ست بسم اللہ، جی آیاں نوں، گھن کے دیسوں۔ کنڈیشن اچھی ہے ٹریکٹر دی تے نمبر اپنا ڈے ڈیناں، نمبر تے رابطہ کریسو، آویسو، گھن ویسو۔ ٹریکٹر تساں تسلی نال دیکھ گھدا ہے۔ باقی تہانوں بالکل سامان ہوسی نال وی مل ونجے، سامان وی نال، بمپر وی نال اگوں ہی مل سکدا ہے۔ اس نمبر تے رابطہ کریسو، آویسو۔ اللہ حافظ، خوش رہو۔